تے کیا آندا نے؟ اے بکرا آندا وا۔ اے بکرا ہے، می تے بکری لگنی۔ نہ، بکرا ہے، تکی نو نا۔ نہ، نہ۔ پہلا چالی ہے سالا۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ بس پتہ لگی گیا، اس طرح منہ ایسو چیک کری ہاں۔ ہلا، ہلا۔ پگڑی اے ہی رہسی۔ ہاں، چینج نہیں ہونی۔ اے نہیں چینج ہونی۔ اس طرح رنگ وی ایہا رہسی۔ ایہا ہی رہسی۔ اے روز بنے یا اج خالی منڈی بائی تے آئے ہو؟ بھائی جی، روز بنے آں۔ پکی گل ہے؟ پکی گل ہے۔ تے اے بال کی اساں بکھرے ہوئے؟ بس اے منڈی وچ آئے ہوئے آں نا جی۔ اے خراب ہوئے ہوئے، کوئی کنگا شنگا ماری تے چھوڑنا۔ کنگا ہن گھنساں جائی تے کروں تے پھر مارساں نا۔ 10 روپیے وی کون سو والا؟ کوئی نہیں۔ تے خریدی کنوں میں دینا ہے۔ آ دیو۔ کڈ رہا میں۔ جانور تو خریدا نہیں ہے۔ ہم پہلے خرید چکے ہیں، ادھر بہت مہنگائی ہے، اتنی مہنگائی ہوئی ہے، داند نہیں خریدا۔ ادھر کیا دیکھ رہے ہو؟ فون میں کیا دیکھ رہے ہو؟ ادھر ہم سیلفی کھینچ رہے ہیں۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ دوستو، جیسا کہ تساں کی پہلو دسیا سی، اے ڈڈیال وچ منڈی لگی ہے۔ اس نا دناں چ کافی گہما گہمی سی، او جیڑی ویڈیو بنائی سی، او چار دن پہلو بنائی سی۔ اج منڈی نا آخری دیہاڑا ہے، کل کیاں کہ عید ہے، تاں اج منڈی چ گہما گہمی زیادہ ہونی چاہینی ہے۔ تے تساں اگے پچھے تکی سکنے ہو، اس ویلے منڈی لگی چکی ہے۔ تے اے وی سننے چ آیا کہ منڈی جیڑی ہے، او فیل ہوئی چکی ہے۔ تے او جاننے نی اج کوشش کرساں کہ منڈی فیل کیاں ہوئی ہے، تے کیا او بارشاں نی وجہ سوں ہوئی ہے یا الیکشن نی وجہ سوں، تے یا جیڑے اتھے منڈی نے ریٹ ہے، ہائی ریٹ ہے، انہاں نی وجہ سوں اے منڈی فیل ہوئی ہے۔ لے آں منڈی، لوکاں کو پچھنے آں، منڈی فیل کیاں ہوئی ہے، اس نی کیا وجہ ہے؟ اے تکی سکنے ہو تساں، منڈی چ جانور آئی چکے ہیں، جانور وغیرہ لائے جائی رہے منڈی وچ۔ تے اس چار چار انہاں لدے ہوئے شاہ زورے وچ۔ اے پچھے تساں تکو، تے اسے منڈی وچ لنگ شنگ وی آئی رہیا، بکریاں شکریاں واسطے، کیونکہ ڈنگر تاں کون کھانے بڑے، نکیاں ڈنگر ہی کھانے انہاں کی۔ ایک بھائی موجود ہے، انہاں وی بکرا اپنا آندا ہے، سب سے پہلے انہاں تعارف کریں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ماڑے پرا نا ناں؟ اشتیاق۔ کہڑی جگہ سوں آئے ہو؟ پنوروں۔ تے کیا آندا نے؟ اے بکرا آندا وا۔ اے بکرا ہے، می تے بکری لگنی۔ نہ، بکرا ہے، تکی نو نا۔ نہ، نہ۔ پہلا چالی ہے سالا۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ بس پتہ لگی گیا، اس طرح منہ ایسو چیک کری ہاں۔ ہلا، ہلا۔ ہاں، ہاں۔ اور سناؤ؟ تے کیا منگنے ہو اس نا؟ اس نا 37,000 روپیہ منگنے ہاں۔ صرف؟ ہاں۔ اے تاں 37 نہیں، 17 لگنا۔ اے 17 تکی نو نا سوامی۔ اے جب کرایہ پئی گیا اتھوں اس طرح۔ جے 17 نے کدروں لبنے، می گھنی دینا، پنجیاں نا وی میں چائی گھنساں۔ چلو، منڈی شنڈی ختم ہوا ہے نا، تے پھر تک کوئی کرایہ شرایہ لا کوئی کرنے پے ہو، کیا سسٹم؟ اے کرایہ ایہہ 1000 روپیہ سنکی دتا کہ نہیں آ۔ تے اسی کوئی مکھن شکھن کھوالیا سے کیا، تاں تساں 37,000؟ ویلا گنے نی جوسا نی بوتل پیالی۔ گنا اتنا مہنگا پئی گیا کہ تساں 37,000 منگنے پے ہو۔ ہاں، اور کیا کراں؟ روپیہ 2000 لے آنا پر۔ ماڑے لیے یار 37,000 جا سو کماسو، کوئی اپنے سر بال کرسو ماڑے۔ نہ، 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 بال اساں کٹائی رہے ہیں پہلے۔ تساں کوئی کٹاسو داڑھی شاڑھی؟ نہ، نہ، کوئی ضرورت۔ ٹھیک ہے۔ جی ماڑے دوستو، تساں تکی سکنے اس منڈی وچ جتنا خوبصورت جانور ہے، اتنا ہی سوہنی نا بھائی نا پگڑی نال پلیٹی ہے۔ جی ماڑا پرا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ جی، الحمدللہ۔ اج بڑا کلا شلا، بڑی پگ شگ پلیٹی ہوئی۔ اج تریا دیہاڑا منڈی چ وی یہی حساب ہے، تے سارا شروع تو زندگی ساری نہیں یہی ہے۔ تھوڑا اچا بولسو۔ پگڑی یہی رہسی۔ ہاں، چینج نہیں ہونی۔ یہ نہیں چینج ہونی۔ اس طرح رنگ وی ایہا رہسی۔ یہی رہسی۔ اے روز بنے یا اج خالی منڈی بائی تے آئے ہو؟ بھائی جی، روز بنے آں۔ پکی گل ہے؟ پکی گل ہے۔ تے جانور سوہنا آ؟ جی۔ کیا منگنے اس جانور نا؟ 85,000۔ 85,000؟ جی۔ بڑا مناسب منگی رہے ہو۔ جی۔ تے اج ہی آندا رہے، پہلے دناں چ ہی آنے رہے ہو؟ یہ اج تریا دیہاڑا اتھے آندے آں۔ کوئی سودا نہیں بننا پیا؟ سودا بس لوکاں کول معیشت پیسے اتنے نہیں ہے۔ آنے منڈی مہنگی ہے، اس وجہ سے لوک نہیں گھننے پے۔ جی ہاں۔ اس محلے فیل اتساں ہی کرائی ہے منڈی ہے۔ یہ تکو باقی جڑے نا بکرے 1 لاکھ 10 ہزار، 20 ہزار نا بکرا آیا، ایک بکرا بکیا 1 لاکھ 20 ہزار نا کل۔ تو باقی؟ باقی بکرے تکڑے نہیں پے بکرے۔ بڑے جانور زیادہ بک رہے ہیں یا چھوٹے جانور؟ چھوٹے۔ چھوٹے جانور؟ جی ہاں۔ کیاں لوکاں پیسے شیسے ختم ہوئی گئے کیا؟ پتہ نہیں ہن۔ عمران خان نی حکومت ہے تو ختم ہی ہو سکنا۔ چلو اللہ بہتر کرسی ہے۔ جی ہاں۔ جی ماڑا پرا، السلام علیکم۔ السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ پہلے ناں دسو اپنا۔ جنید ناں ہے ماڑا۔ کہڑی جگہ سوں آئے ہو؟ بہاری تو۔ اے بروٹا سوہنا کالا؟ نہیں جی، اے ماڑا سو آیا۔ تے کیسے پوڑیا ہونے؟ کس نے پوڑیا ہونے؟ اپنا ہی آ۔ اپنا پوڑیا ہونے۔ بروٹا؟ بروٹا۔ اور کیا؟ تے کیا میچنگ کیتی ہونے آپس وچ؟ بس ہونی چاہیے میچنگ۔ تے کیا بال کی اساں بکھرے ہوئے؟ بس اے منڈی وچ آئے ہوئے آں نا جی۔ اے خراب ہوئے ہوئے، کوئی کنگا شنگا ماری تے چھوڑنا۔ کنگا ہن گھنساں جائی تے کروں تے پھر مارساں نا۔ 10 روپیے وی کون سو والا؟ کوئی نہیں۔ تے خریدی کنوں میں دینا ہے۔ آ دیو۔ کڈ رہا میں۔ چاہیے نے؟ نہ، نہ۔ پر بکرا نے کیا منگنے ہو سا؟ بکرے منگنے 40,000۔ صرف؟ صرف۔ کیا کوئی مکھن اس کھادا، کوئی دودھ پینا؟ بادام کھانا، پستہ، ہر چیز کھانا۔ اس موسم وچ بادام کھانا؟ اور اتنا کھانا جی، چھوڑساں نا۔ اللہ ہی کوئی نہیں چھوڑیا نے تے۔ اے نسی گیا، پھر لپڑائی نہیں دین۔ چلو خیر ہی، منڈی آ، پوڑی گھنساں۔ منڈی لبسی تھا تساں؟ ہاں، ہاں، کی نے لبسی، سیانے آ نا۔ واقعی بادام کھادے؟ جی، کھادے وے۔ تے تساں کیا کھانے ہو؟ میں روٹی۔ اے کیا، اسی بادام تے آپو روٹی؟ کیا کریے؟ سکی روٹی کھانے والے۔ آ، سکی ہے کھانے آ، تساں سکا سکا آئی ہاں۔ نہ، ماڑی فیر صحت ٹھیک ہے، تساں تکی سکنے ہو، کسا بھی پچھی سکنے ہو۔ کس کول پچھاں اتھا؟ تکنے والے بس نا جی۔ اچھا، چلو۔ ایک کامرس کری تے بھائی، کس نی صحت ٹھیک ہے۔ چلو ٹھیک ہے۔ جی سر، تکی سکنے ہو، اتھا بچے بھی آئے اس منڈی وچ، تے بچے دانداں نال فوٹو شوٹو، سیلفی شیلفی گھنی رہے۔ جی، اج منڈی چ انجوائے کرنے واسطے آئے ہو؟ جی، ہم انجوائے، ہم ادھر داند دیکھنے آئے ہیں، اونٹ دیکھنے آئے ہیں۔ او، اپنی زبان بولو، اردو ادھر کوئی نہیں سمجھتا ہے۔ ہم ادھر اونٹ دیکھنے آئے اور داند دیکھنے آئے اور ادھر بہت مہنگائی ہے۔ آپ نے تو ادھر سیلفی لینے آئے ہو، کوئی جانور تو خریدا نہیں ہے۔ ہم پہلے خرید چکے ہیں، ادھر بہت مہنگائی ہے، اتنی مہنگائی ہوئی ہے، داند نہیں خریدا۔ ادھر کیا دیکھ رہے ہو؟ فون میں کیا دیکھ رہے ہو؟ ادھر ہم سیلفی کھینچ رہے ہیں۔ سیلفی نکال رہے ہو یا کھینچ رہے ہو؟ نکال رہے ہیں۔ کوئی بیل، کوئی جانور وغیرہ پسند آیا ہے؟ جی، ایک داند پسند آیا ہے۔ کہاں سے آئے ہو؟ سوچانی۔ سوچانی۔ اے منڈی چ اساں موجود ہاں، اساں کی ایک بھائی لبھے اتھے منڈی وچ۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ ماڑا بھرا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، الحمدللہ جی۔ سب سوں پہلو اپنا ناں دسی رو۔ جی، ماڑا ناں اسرار علی آ۔ تے کیڑی جگہ سوں آئے ہو؟ بہاری۔ تے کیا منڈی سوں آندا آ؟ اے بکرا آندے ہوئے جی۔ یہ کیا بکرا آندا نے؟ جی۔ تے اس بکرے نا کیا منگنے ہو تساں؟ بکرے نا جی منگنے آں 1.5 لکھ روپیہ۔ 1.5 لکھ روپیہ؟ جی۔ صرف 1.5 لکھ؟ صرف 1.5 لکھ۔ دانداں منگنے پے، بکرے نا منگنے پے؟ بکرے نا۔ اے بکرے ماڑے جی، ایک باری دانداں دے برابر ہے کوئی؟ او پھر نسل ہی نا جی۔ اے جی منڈی آنے، منڈی فیل ہوئی گئی۔ تے اے ماڑے لے تساں ہی کرائی ہے فیل۔ ہوئی سکنا۔ سو اے کیا ہویا، اساں آئے اج ہی ہاں جی۔ اے سو 1.5، 1.5 لکھ منگنے رہے، تے سب وجہ سے مالی فیل ہوئی گئی۔ نہ جی، ساڑی وجہ تو نہیں فیل ہوئی۔ بارش ہوئی ہے صبح صبح، جس نی وجہ تو اے معاملہ خراب ہویا۔ آنے لوکاں نے ریٹ اتنے منگے کہ لوک پھر اس تک پہنچ ہی نہیں سی تے خریدی نہیں سکے۔ منڈی اج اتنی کیا ناں آ، نہیں، نہ اتنا ڈنگر بھی کونی، بکرے بھی اتنے کونی خاص۔ جنہاں لوکاں خریدنا، او اج ہی خریدی سکنے۔ آ خریدی سکنے، بالکل۔ تے کیا بس او لوکاں کی تے منڈی والے؟ منڈی آلیاں ایہہ آکھساں جی، چلو گل ایہہ ہے کہ منڈی لگی ہے، تساں اچھو، مال مویشی خریدو، ظاہر ہے جس قربانی دینی ہے، اس دینی ہے، دینی ہے، جنہاں چسکے لانے ہن، چسکیاں آلا ٹائم نہیں رہیا۔ اچھا، تساں ہن 1.5 لاکھ منگیا تے ہے، اس طرح کتنے تک دئی اوڑسو؟ چلو، اے تاں ہن اگے اگے پر گل ہی نا۔ اونٹ وی جائی رہیا منڈی وچوں، اے پتہ نہیں بکی گیا یا کیا ہے۔ پچھے اے جھوٹا سنڈا، اے وی جائی رہیا، بکی گیا؟ جھوٹا نہیں، سنڈا آ۔ سارا پیسہ ہی ہے جی، چلنا کیا، منڈی پیسے نہیں سرا بھی چلنی پئی نا۔ پتہ لگا منڈی سودے بھی ہوئے، اس طرح نہیں رہی منڈی ٹھڈی۔ تے بھائی، کتنے بروٹے بیچی رہے ہو؟ کتنے بروٹے بیچی رہے ہو؟ پہلے کیا بیچیا جی؟ کی ہے؟ داند بیچی رہے جی، 45، 50۔ ہاں، داند بھی بیچے۔ 40,000 نا؟ ہاں۔ یا 4000 نا؟ 41,000 نا۔ 41,000 نا۔ ماشاءاللہ۔ اسی مہندی لائی سے کیا؟ اے گنیا صحیح کری گنیا ہے، گنتی خراب نہ ہوئی جائے۔ او گھٹی نہیں گیا ایک؟ پورے۔ یہ ماڑے دوستو، سب پچھلے سال بھی تکیا سی نا، بھائی ہوئے کافی مشہور ہوئی گئے سن منڈی چ۔ اج پھر نا بکرا تکو، اے اج پھر انہاں کوئی بکرا دا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر، تساں سناؤ۔ ٹھیک ٹھاک۔ اے کیا پچھلے سال اس واری تساں زیادہ موٹے ہوئے ہو؟ بالکل، ایہہ گل ہے جی۔ جنوں کیا آندا نے منڈی وچ؟ اے بکرا آندا جی۔ اے بکرا آ؟ جی ہاں۔ میں تے بروٹا لگنا ہے۔ بالکل۔ بروٹا نکا ہونا ہے، جس نی عمر نہیں پوری ہوئی ہونی۔ ہاں۔ تے پوری ہے اس نی عمر؟ ہاں، عمر پوری ہے سال۔ کیا 6 مہینے؟ ہاں۔ 6 مہینے لگنا ہے؟ اے نیمبو، چھولے، ہر شے کھانا۔ تے تساں کیا کھانے؟ تساں کیا کھانے ہو؟ اساں گوشت۔ اس طرح کھاسو؟ ہاں۔ سالہ بعد؟ بالکل۔ اے کیا اتنے موٹے ہوئی گئے؟ ہاں جی۔ سالہ بعد آنے ہونا، عیدی نہ، سالہ عیدی پر عیدی پر کھانے ہو۔ ہاں، بالکل ہی حال ہے۔ کافی صحت سامنے ہوئی۔ یہ اے اتھے ہور ڈنگر آئی گئے سوزوکی وچ۔ یہ نکی جی سوزوکی، اسی وچ ترے ڈنگر سامنے سامنے تکی سکنے ہو۔ اے انہاں کی اتھے لاسن ہے نیچے۔ انہاں نیاں سو لینیاں ہن تک لینیاں کس طرح گیاں؟ رسی کھلی گئی ہے اس نی، تے ہن اس نا باہر اسی ہے، خطرہ بڑا ہے، تے بچ بچا کر کے۔ اے ہے۔ اے نہیں لینا پیا، اے آنا میں نہ اچھنا اتھا منڈی چ۔ اے تے اگے ہی جانا پیا۔ کیا وجہ؟ اس طرح رخ سیدھا کرو، پھر ہوسی ہے۔ آئی گیا، آئی گیا جی، آئی گیا۔ ایک تو آئی گیا۔ اے جانور لتاں مارنے والے، کیا وجہ؟ اے ہے ہے۔ اے نسن گیا، اے گیا۔ اے شریف ہے، اے شریف ہے، اے شریف ہے۔ اے تاں نہیں کھلنا اتھے۔ اے ماڑے لئی گھر جے تے کھلسی۔ اے بھائی ہور آپوں ہی نسی گئے۔ آئی جاؤ، آئی جاؤ، ماڑا بھرا، تساں انتظار کرنے آں۔ کولوں بنا۔ کون خیر ہے؟ ویڈیو تو بنسی نا، وائرل تو ہی ہوسی۔ اے ہے ہے، گئے نے سنگ، اس نے گئے نے سنگ۔ پیار نال، پیار نال۔ آہا ہا۔ واہ، شہزادہ ہے جی۔ اے دندے ہی بنی رہے ٹرالی نال۔ لوک کلیاں بننے، ٹرالیاں بننے۔ اے وی تکو پھر۔ پھر آنے ڈنگر نہیں بکنا۔ ہن اتھا تساں کنارہ بدھا ہوسی، ڈنگر کتھوں بکسی؟ چلو، کھلا میدان ہے، بارش وی لگی اچھنی اپروں، ٹھڈے دا ہوسن نا۔ اے لیلے شیلے کترا شترا کھائی رہے، انہاں نی خدمت ہوئی رہی ہے، کیونکہ صبح جسلے منڈی چ آئے، اس ویلے بارش سی، انہاں کھادا ہونی سی، اس ویلے انہاں کترا شترا بیا نے تے کھانے پے کترا شترا۔ جی ماڑے دوستو، میں اس منڈی چ پھری رہیا، اگے پچھے تساں تکو جانور اس ویلے رش اتنا ہوئی چکیا ہے نا، کوئی پتہ نہیں لگنا کدھر جاؤ کدھر نہ جاؤ۔ تے اس ویلے لیلے تساں پچھے تکی سکنے ہو، ایک بچہ وی ہے اتھے، اس وی اپنا لیلا شیلا آندا ہویا ہے، تے باقی اگے نال منڈی شنڈی جلساں لوک۔ اے تکو جی عوام کلفیاں وی کھائی رہی ہے اس منڈی وچ۔ ٹھنڈا موسم اپروں پھر ہور ٹھنڈے ہوئی رہے۔ اے بھائی ہور کلفیاں وی دئی رہے۔ 10 روپے نی کلفی، بڑی سستی ہے، بڑی مناسب۔ کھا کے دکھاؤ نا کلفی کس طرح کھاتا ہے، واہ۔ اور چاٹتا کس طرح ہے؟ یا، ٹھیک ہے۔ اے منڈی وچ تساں بروٹا تکو، بالکل ہی چھوٹا سا بکرا ہے۔ اور سرکس والا بروٹا نہیں ہونا چھوٹا سا، او جیڑا نچنا ہونا ہے، اک لتا کھلا کے دو لتاں، اے والا بروٹا۔ جی ماڑا بھرا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک، اللہ نا شکر ہے۔ کتھوں کو بروٹا کڈیا نے؟ بروٹا اتھے کرے نا، بٹھری نا اساں آیا۔ کیا منگنے ہو اس نا؟ اس نا 3000 روپیہ۔ 3000؟ 3000۔ اتنا بڑا کیا بروٹا بکیا 25000 نا، تو تساں 3000 اس نا منگنے ہو؟ 3000 ریٹ تکو جی، ریٹ کیا کوئی جائی رہیا تھا، نکے نکے بروٹے نے منگنے پے 30، 30، 35، 35000 روپیہ۔ سونا بروٹا وی تے نکا جیا نا۔ بروٹا اساں قیمت حسابے نی منگی نے جی۔ 3000 ہونے تے کوئی ساں گوڈیاں سے بن ہے تے 3000 منگنے پے سونا۔ سو ماڑے لئی منڈی پکی فیل کراسو۔ کیا پکی فیل کراسو؟ پاس ہوسی انشاءاللہ۔ کوئی جانے بارشاں نی وجہ سے فیل ہوئی تے جے سو ریٹ منگیا اس نی وجہ سے فیل ہوئی ماڑے لئی۔ ہاں، یہ۔ اے اج ہی آندا نے، پہلے وی آنے رہے ہو؟ نہ، نہ، اج آندا۔ پہلے 50000 منگنے ہوئے سو، اج تساں 3000 پر آئے ہو۔ ہاں جی، اساں آندا ہی اج۔ اے تساں تکی سکنے ہو، اس ویلے لیلے شیلے بیٹھے ہوئے آرام کری رہے۔ تساں پوری منڈی نا، پوری نا ہن ویو چیک کرسو ہے۔ ادھر عوام مصروف ہے، خرید کری رہی ہے۔ ادھر لیلا بدھا ہوا، ادھر اگے جاؤ تے ہر بندے اپنے اپنے مال جیڑا انہاں سنبھالے ہوئے تے بیٹھے ہوئے۔ اے تساں تکی سکنے ہو، گائیاں نی ہی تے بروٹیاں کی نوالیا جائی رہیا۔ اے گندے ہوئی گئے سن، انہاں کی نوالیا جائی رہیا۔ چاچا نوالی رہے ہونے؟ ٹھڈیاں کری رہے ہن، کیا کری رہے ہو؟ ٹھڈیاں کری رہے ہونے؟ گرمی ہے۔ گندا نہیں سی ہوئی گیا؟ ایک چنگی نسل کڈی رہے سو۔ کہڑے علاقے چوں آندا نے؟ اے ادھروں ادھروں سارے دروں۔ اے گھندا نے یا بیچنے سا آندا نے؟ اے بیچنے سا آندا دوسا۔ کیا منگنے ہو اس طرح؟ اس طرح منگنے ہیں 30000 روپیہ۔ 30000؟ آہو۔ زیادہ نہ منگنے؟ نہ نہ، زیادہ کوئی نہیں۔ مناسب ہے؟ مناسب۔ اے سو گھندا نے یا پالیا نے؟ اے پالیا۔ عمر اس نی پوری ہے؟ عمر پوری دوندا۔ اے کوئی ڈانس کرنے والا می لگنا۔ آہو۔ تساں داند تکی سکنے ہو بدھے ہوئے، تے اور ادھر داند تکو سبھاں سوں بڑا داند ہے اس منڈی وچ۔ تے باقی جیڑے داند ہے او چھوٹے، اس دانداں نا ریٹ وی پھر اپنا ہی ہوسی ہے۔ بہت ہی خوبصورت جانور اتھا بدھے ہوئے، اگے اساں کی جیہڑے دسے سن، چھوٹے جانور سن۔ جی ماڑے دوستو، اساں کی منڈی دسی سی ہے، ڈڈیال نی منڈی پھری تری دسی ہے، اور اساں کی دسیا وی ہے کہ منڈی فیل کیاں ہوئی، اس نی وجہ کیا بنتی ہے۔ زیادہ ایہہ ہے لوک آخنے کہ منڈی جیہڑی فیل ہوئی ہے، او بارش نی وجہ سے ہوئی ہے۔ تساں بیک پر تکی سکنے ہو، اے حصہ منڈی نا جیہڑا او خالی پیا ہے۔ کیاں پیا؟ اس نے چکڑ وغیرہ تساں تکی سکنے ہو، جیہڑی بارش ہوئی ہے نا، اس نی وجہ سے۔ باقی اگر اس طرف گھومو، تساں کی نظر اچھنا ہوسی ہے، عوام کافی اس منڈی موجود ہے، کیاں کہ اج آخری دیہاڑا ہے، لوکاں جنہاں اج خریدنے نا ڈنگر، او اج خریدی تے ہی جاسن، کیاں کہ انہاں کل پھر ٹائم نہیں ہون گیا، عیدی نے دن ہوسی، او عیدی چ مصروف سن، تے جیہڑی انہاں قربانی کرنی ہے، او اک یا پہلے دو دناں چ کری سکنے، مین جیہڑی ہونی ہے۔ اگر بچی جائے تے دوسرے تیسرے دن وی کری سکنے، او وی 12 سو پہلو پہلو۔ تساں ایہہ منڈی چیک کیتی ہے تو یقیناً تساں کی اس نی فوٹیج وغیرہ جیہڑی او پسند آئی ہوسی ہے، تو اور تساں کی ایہہ پتہ لگی گیا ہوسی ہے کہ منڈی کیاں فیل ہوئی ہے۔ اجے وی منڈی گہما گہمی ہے، تے تساں نی خدمت اسی طرح نئی نئی ویڈیو گھنی تے حاضر ہونے۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔